نانا جیندا محمد جیسا ہووے، نانی جیندی خدیجۃ الکبریٰ جیسی ہووے، جیندا بابا امیر المومنین علی جیسا ہووے، جیندی ماء فاطمۃ الزہرا ہووے، ہیں، جیندے بھرا حسن اور عباس جیسے ہوون، اوں حسین کوں کیا ضرورت ہئی جو مدینے کوں چھوڑس؟ اے تیرے میرے واسطے بڑا سوال ہے۔ اور کوشش کیتی کر، تیری میری ایں دے وچ آخرت ہے۔ بس ایہو حسین ہے مولا، دین بچاوݨ دی خاطر مدینہ چھوڑس، کربلا پہنچے، باغ تے لوٹی پئے ڳئی۔ نہ اکبر ریہا، نہ قاسم ریہا، نہ عباس جیسا بھرا ریہا۔ کلھا رہ ڳئے حسین تے ذوالجناح دی، ہیں، زین تے سوار ہوئے، سوہݨی جنگ کیتی سی۔ میں تیکول پچھداں، گو ہتھ اچ ذوالفقار ہئی، روندا حسین جیلے حملہ کرے ہا نا، تے الفاظ ݙسیندن نا جو ٻچڑا کیݙا پیارا ہس۔ فرمیندا، کمینے کھڑ کے لڑو، تساں میݙا اکبر جیہاں پتر مارے۔ اللہ اکبر۔ ہیں، یرحمک اللہ۔ قدر کیتی کر نا۔ وت آکھے، تساں میݙے قاسم جیہے بھتریجے زین توں لہائن، ہݨ بھڄدے کیوں ہو؟ کھڑ کے لڑو۔ بس لہہ ٻیٹھے غریب۔ میں ہݨے پڑھدا ٻیٹھا ہم جو مرحومہ دے ایصال ثواب ایہے جملے پڑھساں۔ ہیں، صاحب کتاب لکھدے علامہ مجلسی، جو ݙو قاتل ہن حسین غریب دے، اونویں ہن تاں ڈھیر، لیکن ݙو قاتل، ہک سنان، ہک شمر لعین۔ او مومنین، حسین نماز دا آخری سجدہ کیتا ہے۔ کوشش کریں، ݙیکھ میں بخل نہیں کریندا، میری کوشش ہوندی ہے مومنین، ایں اوں مرحوم واسطے زیادہ توں زیادہ کجھ بیان کر کے اوندا تحفہ بھیڄا ونڄے۔ حسین او جیندی ماء زہرا، کوشش کیتی کر نا، جیندا بابا علی، بھیݨیں کلیاں رہ ڳئن، ہکو ٻچڑا رہ ڳئے تے اوہو بیمار۔ شمر ودھائے، خدا ایندے تے لعنت کرے۔ بس اتنا دائیں نجس قدم چائے، اوں جگہ تے رکھاس جیکوں محمد چمدیں چمدیں تھکدا نہ۔ حسین دے سینے تے سوار ہوئے، شمر اللہ تیرے تے لعنت کرے۔ ݙکھائے اوں جگہ چ ہتھ پاتاس، جتھوں اکبر چمدا ہا، بھیݨیں چمدیاں ہن۔ حسین دی ݙاڑھی چ ہتھ پاتاس۔ حسین مولا ݙیکھ کے آہدن، شمر، میکوں سنڄاتئی میں کون ہاں؟ آہدے، ہا حسین، میں ڄاݨداں، تیݙا نانا محمد اے، تیݙی ماء زہرا اے۔ آہدے، حسین، توں ݙاڈھا تسا ایں، تیݙا نانا فرمیندا ہا، جݙاں کوئی مرݨ آلا مردا اے، او ݙیہدا اے، آب کوثر دے سامݨے اوکوں محمد نظر آندا اے، محمد دے نال امیر المومنین نظر آندا اے۔ آہدے، حسین، تیݙا نانا فرمیندا، ہر مرݨ آلے کوں علی آب کوثر پلیندا اے۔ آہدے، میں تیکوں مارݨا اے، ہݨے تیکوں نانا ہاں نال لیسی، او بابا تیکوں آب کوثر پلیسی۔ میݙا آخری جملہ اے جوان، جیلے بھیݨیں ݙٹھا اے، ہݨ میݙا بھرا نئیں بچدا۔ اچیاں رنیاں، آہدیاں، عمر ابن سعد، خدا تیݙے تے لعنت کرے، توں توں ݙیہدا پئیں نبی دے پتر دا حشر کیا ہے؟ اے آہدا ہے زینب، تیݙا بھرا کوئی مسلمان ہا؟ میں آہدا رہناں مسلماناں، اتنی جرات پیدا ہو ڳئی ہئی۔ ہݨ اے پئے آہدے ہن جو حسین مسلمان ہا۔ ایہا وجہ ہئی جیلے نوک نیزہ تے سوار ہوئے، حسین قرآن پڑھدا ہا، ݙسیندا ہا، میں محمد دا ٻچڑا، میݙا بابا علی ہے، او میں خارجی نہیں، میں قرآن دا وارث ہاں۔